کریک ڈاؤن کتگ ات، مات و گوارانی سرا تشدد کتگ ات اور مئے سرا ہم تشدد بوتگ ات سنگتانی ءَ۔ ما حق ءِ گپ ءَ جناں، ہما گریب ءِ ہمراہداری ءَ کناں۔ 3 فروری 2024 ءِ واقعہ ایں کہ سامی بلوچی بازار شپ ءِ 4 بجہ تقریباً ضلعی انتظامیہ، ڈپٹی کمشنر ءِ سربراہی ءَ اودا کریک ڈاؤن کتگ ات، مات و گوارانی سرا تشدد کتگ ات اور مئے سرا ہم تشدد بوتگ ات سنگتانی ءَ۔ اور منا ایف I R کتگ ءَ آرتگ ءَ، یک من گڑت یک جھوٹائیں کیسے منی سرا جتگ ءَ۔ مرچی 7 تاریخ ایں، جمعہ ءِ روچ ایں، 2024۔ مرچی جناب منظور بلوچ ءِ جو معزز عدالت ءِ جسٹس ایں، مجسٹریٹ ایں، آئی الحمدللہ مارا بری کت آ بے بنیادیں کیسا چہ۔ چونکہ قوم ہم شر سرپد ایں کہ ما حق ءِ گپ ءَ جناں، ہما گریب ءِ ہمراہداری ءَ کناں، ہما مات و گوارانی ہمراہداری ءَ کناں، آنی واسطہ حق ءِ گپ ءَ جناں۔ آہانا وش نہ بی، ہما ناوشیں مردماناں کہ آ اے استحصالی قوتانی حصہ ہاں۔ پمیشا مئے سرا بے بنیادیں کیس جناں کہ ما مایوس بہ باں اور اے جد و جہد ءِ حصہ مہ باں۔ بلے انشاءاللہ تعالی ما اے جد و جہد ءِ حصہ ہاں، ما راہ حق ءِ سرا ہاں۔ اور اے وڑیں غلطیں بے بنیادیں کیس انوگیں گپ نیاں کہ پاکستان ءِ توکا سیاسی ورکرانی سرا جنگ بوگا ہاں، بلے انشاءاللہ ما مایوس نیاں، ناامید نیاں۔ ما وتی معززیں عدالت ءَ چہ اے امید ءَ کناں کہ انشاءاللہ حق ءِ فیصلہ بیت۔